ڳالهيون ڀلي سو ڪجن، ڏينهن پنهنجي مد تي گذرن. چڱو جن جي قسمت ۾، سو ڏکيو ڏينهن نه ڏسن. توڙي رسي ويهن يا ڪاوڙجي ويهن ته به کنڊرو کائن کير سان. کنڊرو کائن کير سان. ڀلي ڪاوڙيل هجن پر مٺو کائن. خوش رهن. خوش رهن. ها جي ماستر چندر چيو رٺا ئي رهن. بادشاهن جو بادشاهه رب سائين آ. هڪڙو زماني جو بادشاهه هو. بهار جي موسم هئي. پنهنجي اميرن وزيرن سان ويٺو هو. انهن کي چيائين ته اچو ته هلو ته باغ گهمي اچون. بادشاهه جو ويجهي پنڌ تي باغ هيو. باغ تي آيا. باغ کي چوڌاري ڪوٽ ڏنل هو. انهي باغ جي پاسي ڏانهن ڪوٽ جي اندرئون هڪڙو ٻير جو وڻ هو. ڏاڍو خوبصورت ۽ سٺو وڻ هو ٻير جو. ان جا ٻير به تمام ڀلا ها. جڏهن مالهيء باغ واري ڏٺو ته بادشاهه آيو آ باغ گهمڻ، اهو به هن بادشاهه کي باغ گهمائيندو رهيو. پوء ٻير ڏي وٺي آيو ته هن ٻير جا هڪڙي ٻير آ پر ٻير ڏاڍا ڀلا آهن ۽ مٺا آهن توهان کائو ۽ پسند ڪيو. بادشاهه انهن ٻيرن جي لاء آيو ٻار ٻير ميڻ لڳا. ٻير جا ڏار ڪجهه ڪوٽ کان ٻاهر لڙيل ها. ڪوٽ ڪجهه ٻاهر لڙيل ها ته ٻاهران هڪڙو ڇوڪرو آيو اهو به ٻيرن جي لاء ههڙو پٿر کڻي هنيائين ٻيرن جي لاء. ٻيرن تي جو هليائين ته ٻيرن مان لڳي ٺاهه بادشاهه جي نرڙ ۾ بادشاهه کان رتو رت. بادشاهه پيو هيٺ. بادشاهه کان رت وهي پيو وارو وارو وٺي وزير امير نوڪر چاڪر کي وٺي ڀڳا ٻاهر. اهو ڇوڪرو هو ان کي وٺي ڪٽي سٽي ٻڌي کڻي آيا هن ڏي. هن ڀتر هنيو آهي پٿر هنيو آهي جيڪو توکي لڳو آهي. بادشاهه چيو ته هن کي سزا ڪهڙي ڏيون؟ ڪنهن چيو ته هن جو ائين مٿو ڦاڙيون جيئن تنهنجو هن ڦاڙيو آهي. ٻئي ڪنهن چيو ته هن جي اها هٿ ڪٽيون جنهن هٿ سان هن ڀتر هنيو آهي. ڪنهن چيو ته هن جي ٽنگ ڀڃون. سڀ جي پنهنجي فتويٰ. سڀ جي فتويٰ ته هن کي سزا ڏيون پر سخت کان سخت. بادشاهه چيو هاڻي منهنجو فيصلو ٻڌو. بادشاهه هن کي فيصلو پنهنجي کيسي هڙ وڙ مان ڪجهه سڪا 50 60 سو سڪا اهي کڻي ان ننڍڙي جي جهوليء ۾ وڌائين بابا هي تنهنجو انعام تون وڃ. اڇا انعام ڏئي ڇڏيائين. ها انعام ڏئي ڇڏيائين. بابا وڃ هو ته هڪو ٻڪو پريشان ته الائي ڇا ڪندا هن جو ساهه پيو وڃي هن کي جهوليء ۾ پئسا پيا چئي سائين مون کي ماريندؤ ته ڪونه چي نه بابا توکي ڪونه مارينداسين. پنهنجي وزيرن امراون کي چيائين ته هن ٻير کي ڀتر هنيو ته مون کي ٻير ڏي. هاڻي مون بادشاهه کي لڳو ته مان هن کي سزا ڏيان. هل بڻا جا پٽ واهه جو بادشاهه جو انصاف هو. بادشاهه جو انصاف ڪيو. اڄ جو حڪمران اڄ جو بادشاهه اسان عوام کي گهٽا ٿو ڏي، ماري ٿو، پاڻي ٿو بند ڪري، سڪائي ٿو، ڪاٿي ٻوڙائي ٿو. ڪاٿي ٻوڙائي ٿو ته ڪاٿي سڪائي ٿو. ڳالهه آهي ها وڏي ڳالهه آهي وڏي ڳالهه آهي.